بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ ٻدھ دی ݙیہاڑ ہے، 21 تاریخ ہے صفر المظفر دی، 5 تاریخ ہے اگست دی اور 21 ہی تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ڈیرہ غازی خان دا ہک معروف بدمعاش ݙسیندے پن، او رات CCD نال مقابلے وچ ماریا ڳئے۔ ݙوجھی ہک اہم ڳالھ اے، دھیریں بھیݨیں وی ضرور سݨسن میݙی ڳالھ کوں۔ تساں ایویں آسرے لا کے نا بندے دے ڳالھیں دے وچ گھروں ٹر پوندو۔ جامپور تھاݨہ سٹی دی حدود دے وچ نہر دے کنارے ہک لڑکی ملی ہے، بے ہوش حالت، بغیر کپڑیاں دے۔ ایندا حال حوال تہاکوں ݙیوݨے۔ اوں کنے پہلے میں 5 اگست دے حوالے دے نال کشمیریں نال اڄ ساݙا یوم یکجہتی کشمیر منیندے رہنوں اساں۔ اساں اصولی طور دے اتے، اخلاقی طور دے اتے کشمیر دے لوگاں دے نال ہیں۔ انہیں دے حق خود ارادیت دی، مطلب، تائید کرنوں۔ میں گزارش ہی کیتی جو پس منظر ایندا اے ہے کہ اقوام متحدہ دے وچ ہک قرارداد منظور تھئی ہے کہ کشمیری جیندے نال آکھسن انہاں دا الحاق ہوں ملک دے نال کروا ݙتا ویسی، پاکستان دا آکھسن پاکستان نال، ہندوستان دا آکھسن ہندوستان نال۔ ولا اقوام متحدہ دے وچ سٹیٹس کشمیر دا اے ہے کہ کہیں دا علاقہ نہیں، ہک متنازعہ علاقہ ہے۔ اے ریفرنڈم تھیسی، استصواب رائے تھیسی، او جیندا آکھسن پچھے ہوں دی ملکیت ہوسی۔ مودی کیا کیتے؟ اوں میݙا خیال ہے 2020 دے وچ اپݨے ملک دے مختلف ریاستیں دے اسمبلیاں دے وچوں قرارداد پاس کروا کے کشمیر دی ایک خصوصی حیثیت ختم کروا ݙتی ہے اور کشمیر کوں اپݨا حصہ ڈکلیئر کر ݙتا ہے، جیڑھا دنیا دے مختلف فورمز دے اتے متنازعہ حیثیت ہے، انہیں کوں ختم کر ݙتا سی۔ لہذا کشمیر دے لوگوں دی حمایت ہݨ پہلے کنوں وی زیادہ بݨدی ہے۔ اساں نال ہیں کشمیر آلیاں دے۔ اساں اللہ کنے دعا گو ہیں کہ اللہ تہاکوں آزادی نصیب کرواوے۔ ہݨ ڄلدوں ویڈیو دی پہلی ڳالھ آلے پاسے۔ غلام اکبر عرف گجلتا، میݙا خیال ہے ݙسیندے پن، کھوسہ قوم نال تعلق سی۔ اے بندہ رات گلبرگ دے نیڑے ملتان روڈ دے اتے کوئی کالونی ہے، کوئی رہائشی سکیم ہے، اتھاں CCD نال مقابلے دے وچ ماریا ڳئے۔ اے بندہ DPO صاحب دے بقول 100 کنے زائد مقدمات وچ پولیس کوں مطلوب ہا، چوری، ڈکیتی اور کار چوری دی۔ پاکستان پورے دے وچ کہیں جاہ دے اتے وی چوری تھیوے ہا، کھسیجے ہا، او ہیں کنے آندی ہئی۔ اے ولا انہیں کوں اڳوں تے علاقہ غیر دے وچ بھیجیندا ہا۔ جے کہیں کوں ولا ݙیوݨی ہووے ہا تاں اوں کنے بھتہ شتہ گھندا ہا، نہ تے اڳوں تے ݙے چھوڑنی، اپݨا حصہ چا گھننا۔ ایں 30 سال پورے ایہو کم کیتے۔ اور اے پولیس کوں مطلوب رہ ڳیا، لیکن پولیس کوں پتہ نہیں ہتھیں کیوں نہیں آندے بندے، 100 100 مقدمے بݨ ویندن، ہتھیں نہیں آندے۔ CCD بݨی ہے، CCD آلے ڈیرہ غازی خان دے وچ کجھ مہینے پہلے ایکوں پکڑݨ دی کوشش کیتی ہے۔ CCD دے SHO کوئی لغاری صاحب ہن، او زخمی تھئے ہن۔ ٻئے ہک اہلکار کوں اے زخمی کر کے اتھوں نکلݨ وچ کامیاب تھی ڳیا۔ لیکن رات اے CCD نال مقابلے دے وچ ماریا ڳئے۔ مختلف لوگ مختلف ڳالھیں کریندے پن۔ میں پولیس دے سورسز کنے پچھے می تو ݙسیندے ہن کہ بڑا ہارڈ کور کرمنل ہا اور موسٹ وانٹڈ ہا پولیس کوں۔ او لوگ جیڑھے ایں جرم دی دنیا دے وچ پیر رکھی کھڑن نا، انہیں واسطے اے باعث عبرت ہے کہ اکبر کھوسے 30 سال ایہو کم کیتے، قانون کنے خود کوں بچائی رکھیس، لیکن ہک ݙینہوار قانون آخر اپݨی رٹ کوں بحال کیتے۔ اور بے گور و کفن، بے آسرا، لاش سڑک دے اتے پئی ہوئی تھی، کوئی اونکوں چاوݨ، ہتھ لاوݨ والا کائنا ہا۔ میں اکثر ݙٹھے جیڑھے ایسے لوگ ہوندن نا، انہیں دیاں لاشاں ایویں زمین دے اتے پیاں ہوندن تھیاں، تاں وارث ݙر کنوں تکھے تکھے آندے نہیں، بھئی اے بندہ ساݙا، ساکوں ݙیو۔ اکثر ایں تھیندے کہ لاوارث قرار ݙے کرائیں انتظامیہ کوں انہیں بندیاں کوں دفن کرݨا پوندا ہے۔ اللہ دی ذات پناہ ݙیوے، اے غلط رستہ ہے، غلط رستے کوں چھوڑ کرائیں سدھے رستے دے اتے ول آؤ، جتھاں عزت ہی ہووے۔ تہاکوں ہک جھریٹ لڳے، تہاݙے رشتے دار، تہاݙے عزیز ہوندے ہی افسوس کرن۔ تہاکوں گولی لڳی پئی ہوندی ہے، کوئی رووݨ والا کائنی ہوندا اتوں۔ اپݨے اتے ترس کرو، اپݨے اتے ترس کرو۔ اے 100 سال ہی اے کم اس قسم دے کرو ودے، تہاکوں پھل پھل کائنی لڳݨا۔ ایویں بس ایݙو اوسی، ایݙو ویسی پئی، ایں چیز کوں برکت ہی کائنی ہوندی۔ میں نہیں ݙٹھا کہیں چور دے کوئی مربعے تھئے ہوون، یا او ایسی کوئی بنیاد اپݨی بݨا ڳیا ہووے کہ اوندی نسل آرام سکون نال گزار سڳے۔ کݙہیں ہی کائنی ݙٹھا۔ لہذا اے غلط رستے نے، انہاں کوں چھوڑ ݙیو۔ میں ہݨ ڄلداں ݙوجھی ڳالھ دے پاسے۔ بندے کٹھے ہن، او ݙیہدے پئے ہن کہیں بندے کوں، او ہک لڑکی بغیر کپڑیاں دے بے ہوش حالت دے وچ پئی ہئی تھئی۔ اے ساݙے جامپور شہر دے پرو اے نہر ہے، وݙی نہر، اوندا پچادھی پاسوں پکی سڑک ہی بݨی پئی ہے۔ تھوڑا جہاں ایویں ابھے دے اتے نہر گھن تے ونڄو تے 2، 3 ایکڑ ہوسن۔ او جوں ہی مطلب روڈ دا رش مکے، انہیں اتھے سٹ گھتی ہے۔ بندے ݙسیندے پئن کہ کوئی کار آلے آئن، اوہے چھوہر کوں اتھاں سٹ ڳئن۔ اوندی 29، 30 سال عمر ہے۔ ریسکیو کوں سݙیا ڳئے، بندیاں سݙے 11، 22 کوں، انہیں آ کے اوندی سنبھالے، اونکوں کپڑے پوائے نے، مردانہ کپڑے کوئی بندہ چائے، او اونکوں پوائے نے، اوندے جسم کوں ڈھانپے نے، دوا علاج کیتے نے، ولا پولیس کوں سݙے نے، پولیس والے آن کے جیڑھا ہے اونکوں چوائے، اونکوں ہاسپٹل گھن ڳئے، اوندی ٹریٹمنٹ کیتی نے، او ہوش دے وچ آئی ہے۔ جیڑھے ویلے او ہوش وچ آئی ہے، اوں ݙسائے کہ میݙا ناں ثانیہ بی بی ہے، میں دختر وزیر خان ہاں، قوم میݙی پٹھان ہے، میں کراچی نال تعلق رکھدی ہاں۔ کجھ عرصہ پہلے میݙی اتھاؤں دے کئی سلیمان ناں دے بندے دے نال سلام دعا تھئی ہے ٹیلی فون دے اتے۔ اساں دوستی بݨائی ہے، ڳالھیں بٹاں کریندے رہ ڳیوں۔ اوں میکوں دعوت ݙتی ہے کہ توں پنجاب دا چکر لا، اتھاں آ، تیکوں ٹریسوں پھریسوں۔ میں ہوندے لاریاں دے اتے، ہوندے واجیں دے اتے، ہوندے ڳالھیں دے اتے ٹر پیاں۔ اتھاں آ ڳیاں، اے میکوں فورٹ منرو گھن ڳئے، اتھاں رکھی رہ ڳئے ہک ݙو ݙیہاڑا۔ اوندے بعد مختلف ٻنہیں جاہیں دے اتے میکوں نیندا رہ ڳئے۔ ولا ٻئے بندے موجود ہن اتھائیں، انہیں دی موجودگی میکوں کوئی جوس پلائے نے، ہوندے وچ میکوں کوئی نشہ آور چیز ݙتی نے۔ ہوندے بعد میکوں کوئی پتہ کائنی میݙے نال کیا تھئے، کیویں میکوں چا کے اتھاں سٹے نے، کون کون نال آیا، یا میݙے نال تھیا کیا ہے۔ اے ہے صورتحال۔ ہݨ میں آہدا پیا ہمی کہ مطلب اے ٻال جیڑھے ہن نا ساݙے، انہیں دے واسطے توجہ طلب ڳالھ اے ہے کہ کہیں دے اتے اعتبار کر کراہیں نا گھر دی دہلیز چھوڑ ݙیوݨا، اوندے اعتماد دے اتے پہنچ ونڄݨا، مکمل طور دے اتے غیر لوگاں دے درمیان۔ اوندا ناں تاں صرف معلوم ہے کتھوں دا ہے، تساں ہوندے ہی دے اتے آ ویندو۔ ہݨ اوں بیچاری کوں اتنی پتہ ہی کائنی سلیمان کیندا پتر ہے، سلیمان کتھاں ٻہندے، سلیمان دی قوم کیا ہے، تاکہ او سلیمان دی پہچان تھی سڳے۔ ہݨ اوندے واسطے ڈھیر سارے کشٹ کرݨے پوسن۔ پیو ماء دی عزت ہی رولی ہوئی، انہیں کوں بدنام خوار کیتو ہوئی۔ جیڑھے ویلے ایہا ڳالھ تیݙے خاندان وچ پہنچسی، تیݙے ڄاݨݨ والے لوکیں وچ پہنچسی، کیا رہ ڳئی ڳالھ؟ کیوں ٹر پوݨے گھر ایویں کہیں دے آکھے دے اتے؟ کوئی مسکے لاوے، کوئی لارے لاوے، بس اے ساݙا سڄݨ بݨ ڳئے، ساݙا دوست ہے، اساں ایندے آکھے دے اتے ویندے پیوں۔ اے دنیا بڑی غلیظ ہے، ایندے وچ کہیں دے اتے اعتبار نہ کرو، کہیں دے آکھے دے اتے اپݨے گھر دی دہلیز کوں پار نہ کرو۔ او پیو ماء جنہیں تہاکوں بڑے ݙکھیں دے نال، کشٹ دے نال پالیا ہوندا نا، انہیں دی پڳ وی ہوں دہلیز دے اتے لاتھی ہوندی ہتھی۔ تساں جیڑھے ویلے پار کریندو، اوں پڳ دے اتے لت رکھ کریں تساں ٻاہر نکل جاؤ۔ بھلا اتھاں او ڳالھ نہیں ہوندی جیڑھی تہاکوں ݙسی ڳئی ہوندی ہے، جیڑھی تہاکوں آکھی ڳئی ہوندی ہے۔ ہݨ مطلب ہے، اگر او تیکوں عزت یا احترام ݙیوݨ چاہندا ہووے تے ٻنہیں بندیاں دی موجودگی دا کیا سوال آ؟ کون ہن او جیڑھے اوندے نال ہن؟ کیوں تیکوں نشہ آور چیز پلائی ڳئی؟ تساں تے ہاوے آپس دے وچ سڄݨ۔ تہاݙا کیا آپس دے وچ پردہ ہا یا ایہو ہا، ہک ٻئے دے اعتماد تے ہک ٻئے دے نال ودے ہاوے؟ کشے ٻیا کرݨا ہا تاں تہاکوں مدہوش کیتا ڳئے نا، بے ہوش کیتا ڳئے۔ اللہ تعالیٰ دی ذات معاف کرے، ہر کہیں دے دھیریں بھیݨیں کوں سلامت رکھے۔ میں ہک دفعہ ولا آہدا پیاں کہ اے دنیا بڑی ظالم ہے، ایندے وچ کوئی بندہ تہاکوں سڄݨ بݨ کریں، تہاکوں خواب ݙکھا کریں، تہاکوں امیداں ݙے کریں سݙے، نہیں ونڄݨا کہیں دے آکھے دے اتے۔ نہ تے برباد تھی ویسو، تماشا بݨ ویسو اور پورے خاندان کوں تماشا بݨا ݙیسو۔ اللہ تعالیٰ تہاݙی، اساݙی، ہر کہیں دی عزتیں کوں سلامت رکھے۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔